السلام عليكم، جمعة مباركة للجميع، تقبل الله منكم صالح الأعمال. اليوم on se retrouve avec la quatrième AP. إنشالله تستفادوا. Assalamu alaikum, bonsoir. J'espère que vous allez bien. جمعة مباركة لكم جميعا. تقبل الله صالح أعمالكم. Bon, اليوم on se retrouve avec une vidéo de quatrième année, سنة رابعة ابتدائي. راح نخلصوا la séquence 1. Tu habites où? تاع le projet 1. C'est notre quartier. نخلصوها بلا tâche 1. Voilà. Le présentoir des maisons. تقديم المنازل أو لوحة تقديم المنازل. ما أنا باليش كيف يقولوا le présentoir en arabe. Voilà. عندنا لهنا la première, pardon. عندنا un immeuble blanc, مبنى أبيض اللي درنا عليه الدرس. Je m'appelle Massinissa. J'habite dans l'immeuble blanc là-bas. أنا أدعى ماسينيسا. أسكن المبنى الأبيض هناك. عندكم لي كولور لهنا. فيولي بنفسجي، غاز، أورانج، gris, marron, rouge, noir, bleu, jaune, blanc, vert et vous avez le mot immeuble et maison. Ça veut dire quoi? Ça veut dire qu'on va utiliser les couleurs pour décrire notre maison. Donc على كل تلميذ يعاود la même phrase. أنا درت مع تلاميذي la même phrase ولا le même passage du dialogue حطيته sur le tableau. قريناه. Je m'appelle Massinissa, j'habite dans l'immeuble blanc là-bas. Ensuite j'ai effacé Massinissa, مسحت Massinissa ومسحت la couleur blanche لهنا blanc, le mot blanc مسحتهم في زوج وقلت لهم chacun de vous va se présenter et présenter son immeuble. Donc لهنا je m'appelle كل واحد يحط لي الاسم تاعو. Je m'appelle محمد, je m'appelle Amina, je m'appelle Leila. ولا j'habite dans l'immeuble comme les élèves تاعي كامل 100% يسكنوا كامل في المباني. Donc j'habite dans l'immeuble rouge, j'habite dans l'immeuble vert, j'habite dans l'immeuble gris. كل واحد يستعمل هكا. درتها لهم درناها على الألواح الساع على l'ardoise. ومن بعد on passe à la deuxième activité. Je dessine ma maison. أرسم بيتي. فوالا. لهنا عطيتهم الحرية اللي يحب يرسم البيت كيما هك ولا يحب يرسم تاني مبنى. vu que la plupart نتاعهم ولا كامل يسكنوا في المبنى. يعاود يكتب هذيك اللي كتبناها على اللوحة. Je m'appelle محمد, j'habite dans l'immeuble par exemple rose ولا orange. يعاود يكتبها لي على le cahier vert ولا sur une feuille blanche ومن بعد من تحتها يرسم لي لا ميزون تاعو. ومن بعد moi c'est يكتب moi c'est محمد. j'habite dans donc هذه بعد j'habite dans la maison supposons اللي كان داير هو une maison ولا immeuble يعبر عليها يقول j'habite dans la maison bleue. le toit est ولا j'habite dans une maison ولا dans un immeuble في بيت أو في مبنى. le toit est لهنا هو الدور تاعو يحط الألوان نتاع كل جهة من البيت أو كل ركن كيف نقولوا كل جزء من البيت. le toit هاو le toit السقف. le toit يحط لهنا le toit est rouge. voilà. pardon, rouge ici. rouge لهنا maison. لهنا je suppose on va écrire Mohamed. voilà. la porte est marron. هاي marron يهزها من voilà يكتبها automatiquement attaché cursif. la façade هي واجهة البيت
لا فاساد اي بلو بلو ويزيد الاو تاع الفيمينا باسكو لا فاساد فيمينا مؤنث بلو. فوالا عندنا انا زدت لهم زادو كتبوا لي ثاني لي فوناتر لي بالكون. فوالا ومن بعد لهنا عندهم هذه باش يفهمها برك جيكري مون برينون ديجا كتبناه محمد. جو دي او جابيت ميزون ولا ايمابل. جو ديسين او جابيت ها ورسم. كالي لا كولور لا كولور تاع كل جزء من البيت لو توا لي فوناتر لا بورت لي بالكون اي لا فاساد. هذه النقطه الثانيه داروها لي على لو كايي فير. انسويت نعطيهم كوم بروجي مشروع يديروه افيك مي كاماراد مع زملائي في القسم او مع زملائي مع زملائي في القسم. جو فابريك نخدم او أشكل ان بريزونطوار دي ميزون. لو بريزونطوار كيما قلنا لنا كل واحد يقدم البيت نتاعو. فوالا لهنا عندكم اون ميزون ان ايموبل قادر واحد يدير لك ان اوبيتال. هادوك من بعد نشوفوهم. لهنا كل واحد يدير لا ميزون تاعو ولا ليموبل نتاعو يخدموهم بالاشغال اليدويه. لو ديمونش ان شاء الله ندير لكم فيديو تاع لي ميزون لي زيموبل يخدموهم لي الاولاد. لهنا هذه تقدر الام ولا الاب ولا العائله يعني يعاونوا الطفل يخدموا معاه ويكون مشروع يعني عائلي. تكون مساهمة تكون خدمة يعني جماعية ومنها تتكون الشخصية نتاع التلميذ. يشوف بلي والديه وخاوته سما وخواتاته يعني اشتركتوا في مشروع مع بعضكم يعني تضفي نوع من المحبة من واحد الجو هكا تاع الأمان نتاع المحبة. فوالا Donc, c'était notre petite tâche de la séquence 1. كاينه بين قوسين برك ولية بعثت لي قالت لي في ان كومونتير ممكن يعني تزربي لنا شويه باسكو في لاباج 22 وحايده راهم في لاباج 22. انايا قلت لها روحي للبلاي ليست بويسك انني خلصت لا سيكونس 1 البارح ما درت لكمش برك لو نون بروبر لو نون كومون درته لكم البارح. فوالا درناهم كامل درنا لوغال والليكتور درنا لي برونون بيرسونيل و لو فيرب اتر اي افوار. درنا قلنا البارح لو نون بروبر لو نون كومون. درنا لي موبل. فوالا درنا ل سون اي لاتر لا ليكتور سيستيماتيك تاع الواو والوان والايو. درنا لو فيمينا لو ماسكولين. واش درنا تاني؟ فوالا درنا لهنا تاني جو مونطرين لونطرينمون على ليكري لهنا تاع صفحه 19 درناها. ودرنا تاني في الكاي داكتيفيتي درنا هذه. فوالا درنا هذه درنا لو فيمينا لو ماسكولين. فوالا درناها لي زيكزارسيس تاع الواو والوان والايو. ودرنا تاني لا برودكسيون اكريت تاع لا ميزون دو لينا. فوالا هذا ما كان وصلنا نورمالمون درك انايا بالحد ان شاء الله نبدا معاهم لا سيكونس 2. درت معاهم انا لو بريزونطوار هذا بالحد ان شاء الله يجيبوا لي لو طرافاي نعسوا لكم بربي ان شاء الله. اي جو في اونتامي درت لهم حقا درت لهم ايفالواسيون. استناو نعس لكم برك لو سوجي اللي درتو. سي ان سوجي تري انتريسون يعاونكم سي فو لو فولي باش ديروه لولادكم. فوالا فوالا ها لو سوجي. عندكم لهنا ايكول يكتب المدرسه تاعو الاسم واللقب. فوالا هذه درتها انايا اوبارافون درتها كومبوزيسيون مي كي عاودت بدلتها لهم درت لهم ايفالواسيون دي زاكي يعني تقويم المكتسبات.
Bonjour, mon quartier. Bonjour, je m'appelle Ali. J'habite dans une belle maison dans le quartier des Douches Mourad. صباح الخير. أدعى علي. أسكن في بيت جميل في الحي des Douches Mourad. Mon quartier حي est grand et propre. حي كبير ونظيف. La façade de ma maison واجهة منزلي مطلية أو مسبوغة بالأخضر باللون الأخضر peinte en vert. Les fenêtres النوافذ sont jaunes النوافذ صفراء اللون et la porte est rouge والباب أحمر. Ma maison se trouve بيتي يقع près de la poste بجانب أو بالقرب أو أمام المكتب البريد en face du magasin مقابل المحل أو المتجر et pas loin وغير بعيد من هذه de cette boulangerie من هذه المخبزة. Voilà, on bat des questions. Compréhension de l'écrit. Coche la bonne réponse يعني ضع علامة في على الجواب الصحيح. علي habite le quartier. Ali habite le quartier. وين يسكن علي? Quel quartier? Comment il s'appelle ce quartier? Amirouche? Des Douches Mourad? Ou le 1er novembre? Automatiquement, on va chercher dans le texte. Bonjour, je m'appelle Ali. J'habite dans une belle maison dans le quartier des Douches Mourad. Donc, c'est la deuxième réponse. On coche. 2. Où se trouve sa maison? أين يقع بيته؟ ما maison se trouve. اللي ما يعرفش يهز الكلمة هذه ويروح للنص يحوس عليها يلقى الجواب. Se trouve près de la poste en face du magasin et pas loin de cette boulangerie. Voilà. 3. Relève du texte. كي نشوف relève du texte معناتها استخرج من النص. استخرج من النص. استخرج من النص. Un déterminant démonstratif. أسماء الإشارة درناهم. Voilà, cette boulangerie. Cette. Un déterminant possessif هما تاع الملكية وعندنا بزاف لهنا ما ما on va écrire ما عندنا تاني ما voilà complète par elle avec S il avec S il كي نشوف complète معناتها أكمل mon quartier est propre لهنا عندنا كلمة mon quartier ما باه نعوضها بال ولا ال avec اس ولا il avec اس ولا il ديجا لهنا ما عندناش اس دونك ما نستعمل لا هذه لا هذه نستعمل حاجه تاع المفرد mon quartier الحي mon quartier c'est masculin donc نستعمل il est propre ma maison كيف ما كانش الاس دونك ما نستعملش تاع البلوريال ma une maison ma maison elle féminin مؤنث 5 relève استخرج من النص كما قلنا استخرج من النص relève du texte le champ lexical du quartier الحقل المعرفي كما درنا الدرس تاع le champ lexical voilà quartier من النص عندنا le quartier واش اللي فيه j'habite dans une belle maison déjà le quartier فيه maison voilà quartier des Douches Mourad mon quartier est grand et propre la façade de ma maison est peinte et jaune la porte ma maison se trouve près de la poste voilà la poste
en face du magasin. Magasin. Voilà. Pas loin de cette boulangerie. Voilà. Et voilà. 6. écrit au féminin. حول إلى المؤنث. حول إلى المؤنث. Voilà. Mon cousin قريبي est un avocat. قريبي محامي. Mon cousin سطرت لهم على cousin سطرت لهم على avocat. cousin mon تولي ما في الفيمينا في المؤنث وكوزان نكتبوا الكلمة كيما راهي cousin. واش نزيدوها؟ Très bien. On ajoute le E du féminin. Et un تولي une avocat نكتبها كيما راهي avocat. ou qu'est-ce qu'on ajoute? Le E, très bien, le E du féminin. On arrive à la production écrite. Complète, أكمل le texte النص التالي pour aider ton camarade à trouver ta maison selon le dessin. زعما التلميذ راح يوصف الحي نتاعو لزميلو باش يعرف بيته وين. Je m'appelle كيما درنا tout à l'heure. يكتب اسمه. Je m'appelle محمد. نقعدو ديما في محمد. Je m'appelle محمد. J'habite le quartier. Quel quartier? Il va chercher ici. Le quartier Amirouche. Amirouche. Voilà. Dans la rue. يحوس على كلمة rue. ها هي. Rue 5 juillet. 5 juillet. Voilà. Ma maison se trouve ومن بعد يبدا يستعمل à côté ou près de ou pas loin de. déjà عنده في النص ها près de بجانبي ولا امامه ولا بالقرب en face مقابل و pas loin غير بعيد. نستعملوهم. هاي لا ميزون زعما تاعو. واش لي en face l'école. ma maison se trouve en face de quoi? De l'école. Très bien. De l'école. Virgule. À côté. Ou là près de. Près de. Près de. Près de la mosquée. Ah, et la mosquée. Masjid. Là. La mosquée. ونزيدو الكلمة الأخيرة pas loin. pas loin غير بعيد pas loin du restaurant. du restaurant et de l'hôpital. de l'hôpital. Voilà. Donc, en face de l'école, près de la mosquée, pas loin du restaurant et de l'hôpital. Voilà, c'était notre évaluation des acquis que j'ai faite avec mes apprenants de 4e année. لحد إن شاء الله, on va la corriger. Je vais leur donner les notes et ils vont me donner leurs tâches qu'ils ont fait. Le présentoir des maisons. ونعتهم لكم إن شاء الله sur ou là dans une vidéo. D'ici là, je vous remercie d'avoir regardé la vidéo. J'espère que استفدتوا. اللي عندها سؤال تحطوه لي واللي تحتاج هذا لو سوجي دوك نحطوه لكم في دوك نديره لكم بوست دوك نبوستيه لكم. فوالا ميرسي سلام.